ساشم زم سکر بچم خونه نمون چین سب فایده تینی سب پوپم گو سب تاتم گو نیف ساشم گو چیز فایده چمن پتاتم گفتی پوپم گفتی سمشدل دی یست سمشدل دی وش بس نیو موش کبر دو بندت کسی بس کوتم خریب نویزید بس بنداشم رنگ بس کتر شو تماشاش سرن حل نش دست نگانی که سکم خموش کمرنگ ایلا سر نمودن پتاتم گفتی پوپم گفتی زمشدل دی پچاس من یرک زمشدل گفتی بوستون وش بس نیو زم کسکم نکمین خالص کی خانه زمستم کات نیدم نش کمیچ یه بنده نه بس زار بکل کلم رو بفرستم مشکلی تو مینت نست نجوانه مینت جوانم نست بتیدت دم کی مینت مشتن نمیرن گفتم ملک ویتی بینت ملک ویتی بینت پتات تندل دی مطلب کی 50 من یرک نی تو سوم در مازم لا پیدا ویتی هم ویتی صاف جزیر دزی سر خط کم ویتی جزیر باز زمان باز تم قریب بنوزی ما دیگه گفتم خط نیست نه یه بنده تم قریب نتم زموزی ساشم گفت چیزه ووش چیز دستان گفت که خمال دستان کوی کی خط زمینداری سا خمال کجا چارتر خم دست مال یم پتات دل دی ووش حتی زمستی گفتی بس مال چیز وفاته یا یعنی مال وفا نسته مال نه وفاته انجام چیز وفاته زم کی مال گفتی بس تی طاقت مال کی نگفتم بدم چیز گفتو انا تروجت چیز دکتر ترانه تاته فتتن تو یه گریت چیزی تاته تتن گفت پتات زم گفتی یمی من گفت که زم دیدی ام پنج فوت زم سوم را فوت ام تا چیز که من وقت چی وجا این زم خط دیدی این زم با توی نه خط این ساعتی هم زم با توی نه چه گریت چه ام دیدی کی چه تا این ساعت این کویم زمانه تو خانه که خطش وجه چه ani kan dedi ani koyma mı başlaydı yem dedi sayın zaten ani kusane ki vakti saat bir de koydu ne zaman dedi bu zaman yoktu ne zaman malak izane ki